جناب حضرت یہ چبڑا انسانیت کی بڑا اصل انسانیت کی دو تقاض ون بڑا انسانیت کی اصل خاص کر چھ دمن دار باین ہن یم زت فشنس ول چھ یم زت دو دین اوت سچ ونکس لگت یم منزل شدو ووت ایکس شاس پٹ اگر ایم بروٹی ایم بروٹی ایمو امیر لوکو امس غریب کوری پٹ اتا سا تومت سٹھا شکر گزار اوسس با یہ ات پٹ واتن نوبت کی بہت زو کلومیٹر بون بر زو کلومیٹر بون بر کم سے کم نبر درامت تک ایریاس من کی آب بڑ تیزر کی انسان ووٹ دان پہ مران انشاء اللہ کھسے انشاء اللہ کھسے کہن تم ات آس قسمت کیا پتہ کہند ات قسمت سہ پت پہمت تو تم کن ماسی پیاران یہ تیتھی لاش مے خارم لاش یوت زند مے خارمت اردہ اڑی دہ وہر اڑی وہ وہر اڑی تر وہر ژتجی وہر تھی روزان کاک پور لہارس ون لہار تھی ویڈیو بوز بہ دروس تمے سات مے کور کوشش نیرن مے کر کوشش نیرن بہت دپان بہ گھس سوپور بہت ٹھاڑن یہ کور یہ میانی کور مے پانچ کور یہ گئی شی یہ کور اگر یہ اتی اس کور چلو روزان بس بارہمہ کس ڈی سی صبس کر گزارش کہ وہ سہ کرن یت کرلس فینسنگ تاکہ دوبارہ گھن ات واقعہ کہین یہ سنی بین آج امس ستم دہ ام سز موج سٹھا پریشان زینی تعاون تمس تھوڑا تھوڑا بگڑان اگر ڈی سی صب یس سہ ہے یت ٹیم بلائت تم ہیکن ات کاروائی کر سنس اتھ مجھے کہین پھر بھی کرو ہتھ پرسنٹ کوشش باڈی ریکور کرنے بس بیس اکہ لٹ کر ڈی سی صبس گزارش کہ سہ بلائن یت ٹیم یت کرن تم ریسپ ٹیم اوزن پھٹ اس مجھ کھانا نفر آبس تمس کس بچائے ات کھوژن اچھے یت کھانا فیسلٹی اس کہین یم سی ٹھنڈ ہاؤ امے موجود کرا گورمنٹس گزارش یت گھنٹہ سو فیسلٹی یم سر یت ٹھنڈ ہاؤ کنتظامہ گھس آن یم سچ ہاؤ لاسٹس پہ سی میسیج یت کدلس گھس فینسنگ گھنٹی اس نی تم واقعہ یوت سپدے کہین امید ات کن خدایس پہ سن کوشش آ سی کوشش ٹھانڈ وول اگر خدایس یسن اس تو ہوں کھلت لکھ آمت حاجن بانیر بانڈی پورہ سمبل نائد خی مان یہ ایریا اند پہ ساری لکھ ونکس یتنس کوشش کر یہ گھس اتھی ونکس آئی نا سہ پہ کمات تھی چھ سہ سولو بغیر اس یتنس گزارش یہ یتن گھس آئی سہ ٹیمہ سہ سامانہ یم سنڈ ہاؤن یہ ٹھنڈا نہیں آن تہ سی ملے ہے اس تہ ہیلپ ہیکو یم کھت زیادہ کوشش کر